کسستینا دویے گر ہنین خواہک کسستینا دویے گر ہنین خواہک گڑا صلی آلانا کے ہمیشہ ورد دھاکا پتی خواست کروٹ شاشان ادبی دیوان نالنا اسپینگی چیلو ممبرس شاعرس سمیع الرحمن سالک جیوائی صاحبہ کیوں برے تینا شاعری بنفے سمیع الرحمن سالک جیوائی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. اتنا شاعرنا بنایا سے فرد پاک سن کروٹ کسستینا دویے گر ہنین خواہک کسستینا دویے گر ہنین خواہک گڑا صلی آلانا کے ہمیشہ ورد. اسناد پاک سرزے تیب دنیا روشنی مس تیب دنیا روشنی مس مصطفیٰ مدنی ودی مس تیب دنیا روشنی مس مصطفیٰ مدنی ودی مس کل دعوت دین ناتس شبیر ثاقب صاحب کل دعوت دین ناتس ربنا ہم بندگی مس کس کرے تعریف اگرچہ کس کرے تعریف اگرچہ او نازیبا چادوی مس. استاد میرزاد صاحب پھل گلشن جن انسان پھل گلشن جن انسان ہر اسٹنا زندگی مس برکت ہر سنت آتا. ادیب صاحب برکت ہر سنت آتا ہر صحابی جنتی مس. مکترز داننا ایمان سالک داننا ایمان سالک او پیمبر آخری مس.